سنة ثانية من نقول ويتيكو زالا نقايتك ويشورا ديواغ الاسائل مصدي أمير فلك ديات نور جار ديتا بيه سرنا سر لكتك نار سادي میرے نال میرے کسنات نو مائک گئے او نیو کو دائک کے گئے او پوپ ناصر دیا او مار تری نو امیو کی تاب بننا ہوئے او لائی تچواغ جوانی میں بائچ گئے سائنی آیا مینک دیا پیر دینا نو تاجي لك سائل نانو من نوتو نسائل كاپ غي جاري امريكا نبج ودي تين سال سينا نماري سائل لاك غي چار چار كامي نبري مارا سمان نمو لغني I'm not
جنہ نہیں دیونے جاستے سے پر گلڑی کے جنہیں انہوں دو بھوڑے گئے آن شاہ صاحب جنہوں دا ہزار تو اتنا آن بے لو نہ دیونے تو جنہوں آٹھ ہزار تا یہاں ہوتا کئی بلا دے ہو مہربانی اے شکر ہے میرا پپو بھی رہا واہ چلڑا واہ آخری شیر اچھی آج تائی تیرے گوگل نہیں کی تھی اپنی اوقات تو ڈرنا شالا بخت دا سورج راسی نہیں سنجے ہجار دی رات تو ڈرنا تے الفت دا روج تو پیر نہ تھڑکے او غربت کمزات تو ڈرنا ایک ڈرنا تیرے روسیا تو دعا رب دی ذات تو ڈرنا ایک ڈرنا تیرے روسیا تو دعا رب دی ذات تو ڈرنا آج صاحب سعودی ہے جو تو بہو لائن دیا نہیں Oh,
چاہت دعایا جنم زیادنو میڑی آلے میڑی زوب کے وگے جان دے بو جوان کٹو کھلن فقیر دے پاکنو بوس دیا آڑے سون رو بچ کائنی لدیا اے چیر رتی کھلن گئی آپ دے پاٹنو تمام لائڈی اکوال سون دے آئے سونیا کے تم وہ مکمو مٹھایا شاک مرند آئی من اللہ کشبو پیان دیا میرے نات نوا سونی نویت پٹل اتیان کی مارے اونو من اللہ تیا بگل رات نوا آکے ماس باس کلر لے مہین اللہ پتنوں دوپ چنل دی رسا دوپ یڑ دی لئی یاری دے آکے نو چونی گال سونا سونا را سونا چوڑ کے دے چلا مہتو چٹے گوڑے زین چناری لے اگر اٹھو اللہ اے لگا مہتو اکلا مگو امیت ملے بابا مانی لب دلے پیر یکا مہتو لجل لج بلندے نیلا لندی نا ٹکوے نو بوٹ بابے شیدیا کیڑر لولی نو بوٹ آرام مرچو اشت روانی جو ملک لے کسے نی بدا اوے چھوارا ساکو والو اچھا گگیت گوزی رکیت آنی کانا تو اس بلندری اکوک دل آئڑے کھوٹیاں کرنیا پھوکار پھوکار لگڑی کاج دی وان دے اتھے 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 آئی شیشہ دے بعد مکن ہوئی تو دلیل پہی کھلیے گھمان گھرے دیم سنگران لے صدا کر لاد کے باگ گئیڑم اوہ چرکی پہلے آئی نظر سے تھوڑیا دیم اوہ کھلی گلیا ایک کشان بیٹھ لیم جو دور نظر مرمی میں سنیا میری آئی دیم ایتھو وہ لبے گات کے وہاں گئیم اوہ میں دائے رکھنی رہی آنگیڑی آئی دیم اوہ میں دائیں توڑ گیا وہ نہیں اٹھے دچھام جیڑے کبھی جاندی آنی آئی پوتر اللہ دیتے دی آئی روسنے دی آئی دیم ادلا شرور سمر بیٹی دیم آکھا سجنے اور ایک دا سینے آئی تیلے سر لائی دیم ادلا مار کسے دیتے اپنا لیکی آری رمتے نٹیم ایدو تو کے گائی آلمیم جیڑی آئی تو لیم دو سونے لیل دیئے چھتے کال دلاتا ہی میم
موسيقى
کرنا او بکایا پائی او منگینا چایا کرزا کرزا ایک واری آج بانتا ہی بھرنا جینا سینا تو باز اخنا ہوا نبھا واری آج بانا نال کیو دائی لڑنا جینا سجان با بیوی آئی کھیڑا اے مالی آئی گلا گلا ایک اُنا دی آئی کرنا شانیا گجڑی بار بار دینا یا جاندی مالی آئی واس وارنا یا آئی وڑنا واغ بیتا ویا جان قربانی دے مولی آئی اُتھے اُتھے آئی مولی شما دی آئی سڑنا آئی مولی کسے دلینا لیچ گلی آئی لائی گا لائی گا امیلی ایک ساندھا روکھائی چاٹ گزرنا یہ بھائی قدیر خان بلوچ سر سیالوی موی میکر چاک نمبر ہے سب جتر زلہ جھنگ تو بڑی مہربانی